مجلس قوام لعلوتن ما خلوتن مارحة حواحت حدا مأتوي حزب تجراي بمريخ ودو حواحت الناتا مرحة دحر زكاة مريرنا عصر شو عتعمت برتاو تقارلو كبر مسوات النت كفيلون فاششتاو سرعة درجس عيرو عدي كان من بتتان زد حنا حدش حقة منقستاو سرعة كتكل زجورة حزبيو حقة منقستاو سرعة تغطيلو بزهوا مريحنتن زكاة كل مدايك ألسن أما لا زهاجر نسلسته عصرة عامتات علم زمسكرو أب سلام أب لمعتن ديمقراطية زخرع تاريخنا مسرح تخايليو أب قعزو سلامون لمعتون ديمقراطيون قالسنان هلنا أو حلوف قالسناز تسعروا صلاة حزب تجراي أو ودبنا حواحتن حزب تجراي زنس أصرين أيصليت زي قارص سلامن وفرتاتنا تخيروا دحر مصناح حزب تجراي نمصنات حزي كاليو إلهم أو زقمتوا وجزية زرايات أكيبا ما بلع هزنا جينوسايد كفتسام أو عدنا دما تاريخ يقرأ زي ولو كل مداي قفعن برستن فتسيماميم اتبسلا كوينا تقديم زرداء ورجع حزبنا مريح ودبو حواحتن بترقا من سلام إيدوم من تزرقحون سماع سلا زي ترخبه كمزيز نورنا بحتاو ممارس مكيت كان سعر كان موصع طرح بمنبارو بمريح ودو حواحتنا تمرحه أنصارت يابلو عليو زكاية دوم مرير سنتتن دجن جنبارن بمتأسسار بمستنكراو صناعات مكيتو نايزو سيدما وعلى سلام بريتوريا غفرم أخي إليو سممع بريتوريا زفطورونا سلام هواهو انتهالو وكا بمولو انات كتكبر بزي مخالو افتحتو ورر تزول لهزبنا حراي وصن حق منقستاو قزاء تقراينا بعلوان نوي تملسن زتمزاولا زتسدرن هزبنا نعم ربطوهم لس لزي تقبره حزوون كرفاحنا وراخ دفن توسخ واقا يخفلن الله افتحتو ورر تزول لهزبنا ون مسولو توقو في فترح زي كونس بمانناتو مخنيات بسلاحتا يتسأنت الله قبل علزنا استدعنونو ما عليا زي بلهم صقمات نخفتحو زخيل تنكر وشتاو حدنتنا عقيبو استراتيجيك عقمتات مخته وديبو بقوع مريهنت بمهاب ناي مدر دار عقمنا خبرخن سمع بريتوريا بستمالا أجباب نخفت سمنا وكند ممراح نقول كسلطانون روحون قبل بهراو ربحاتنا مهجار تصميدو خسرح صنحه حدش جزاء درب جله بهراو خدات نايزو كله اتفاقات بمورالم بتاريخن بزلع على درجات حتى تمخانو كسمرلو يقبع جله بهراو خدات نودبنا فريسو استراتيجيك عقمتات مختنا بتينو حدنا حزب تجراي بمدخام ناي مقبار تخلو تمنزعو بصلاتي نخنبركه مسناي وشتن قدامن حيلتات تلافينو سلطان بقدامنت نخبحت كل عينة ربربنا كاده صنيحيو يخون امبار ودبنا حواحاتنا كلهم استراتيجيك عقمتات مختنا بمتحبار زكادو وحلول سلاماو بوليتيكاو قالسي نملات حزبنا بزساتفو وفرم بيتان نت سلطان بحيتو انصار بهراو ربحانا الناس رح تصنحه حدش جزاء دربي كابز زحازو سلطان كله سالا زتجبره نسو اوشتو حبيو حزبنا دنغارلو صنحنا يسلالفا بهري انتقالعن نابدنبو انتصمبر نحنا دما ابزواو علمانا سميرنا ربحاتاتن باغتاتن حزب تግራይ ابزرغاغصون زبسرون وسنت بهراو اجنداتات كنزتي مچو كنتات تفطيرلا كابز بمبغاس اب حلوف زباخنن غزين زملطنان عدلاتن صقاتاتن نمكححاس بزخل نايزبنا حتوታት درجه بدرجه نمفتاح مريحነት ጭቡጥ ተግባራው መንቀሳቀስ ንምጅማር ማእኸል ዝገበሩ ወሰንት ብሔራዊ አጀንዳታት ንዝትየሉ ብሔራዊ ሓድነትና ንውሑስ ለኣላውነትና ኣብተ ትዝብል መሪሒ ሓሳብ ተዓጂቡ ሓደ ኣብ ሕሉፍ 6 ዋርሕ ዝነበረና ፈጻጽማ መደባት ምግምጋም ክልተ ህልው ዓለማዊ ጂኦፖለቲካውን ሃገራውን ኩነታት ብመንጽር ትግራይ ዝህልዎ ትርጉም ሰለስተ ቀጸልት ናይ ቃልሲ አንፈታትን ማእኸል ዝገበረ መድረኽ ለዓለወትን ማእኸለወትን ማራህ ዋሕት ብዕውት መንገዲ ተሳሊጦሎ ክልተ ናይዚ ክልላው መድረኽ ተሳተፍቲ አካላት ኣብዚ ክልላው መድረኽ ዝተሳተፉ ለዓለወትን ማእኸለወትን ማራሓ 240 ደቂ ኣንስትዮ ተሳተፋሉ ብድምር 1337 ተሳተፍቲ ዝተረኸብሉ ብሔራዊ ሓድነትና ንምውሓስ ለኣላውነትና ብዝብል መራህ ሓሳብ ካብ 23 ክሳብ 25 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ኣዳራሽ ሓወልቲ ሰማዕታት ተኣኪብና ኣብ ጠቕላላ ኩነታት ውድብና ህዝብና ዝርዝር ገምጋም ምይጥነ ካይድና ዘለውና ተደራረብቲ ጸገማት ዝፍትሐሉ ናይ ቃልሲ አንፈት ብምንጻር መድረኽና ብዕውት ኣገባብ ተዛዚሙሎ ካብ ታሪኽ ቃልስናን ህዝብናን መሪሕ ውድብና ሕዋሓትን ወስዶ ተመክሮ እንተሃለወ እቲ ጉዕዞ ብሉምጽ መንገዲ ጥራሕ ዝውዳእ ስለ ዘይኸውን
أبز حدش معرف سلامون بوليتيكاو قالسي فتنتن هلخ كازودو فتناتاتن كقطمنا خمس خلو أميتنا بهجن كبرن هزبنا ون مقبار دم ديمنا خمس سعب على عصرته حوراو قوام مجلس أو سينا قالنا ثلاثة مجلس قوام حدا بهراو حدنتنا نمحاصل على ونتنا عبتحتزل مراح حساب بمعسال جزعتا وحدنتنا نوانوخ ملاس تمزاولت تسدد هزبنا وحسنو تحليونا مربوتوخ ملاس عبتحتو وررت حيلتات كوينو حصارة مكرو زرزول لهزبنا حران خوص كلهم استراتيجيكاو عقمتات مختنا بمتحبار سلاماو بوليتيكاو قاسي كم نحيل قال ناتو كلتا نمدبات حويتن داق مهنساتن زلعالة تخرط بمهاب بزتودونا حفاش من قصاص كمرح بمقبار ببدرجو زل مريحنت بزلعالة توفاينت وسينو خوفر كابتصات حفاش تنصيلو زكار من قصاص قال الناس يولو بمخانو بمجنزاب بعجز بنا بمتنتان حدر جاقانو سماعتاتنا تحنقيتنا أسروم ناتختلنا أبداقم حويتن هنساتن تقراي بستنصر استراتيجين أنفتن مسرات قطواي زخونة تاقام هفتي بمت اتتاو قدامنا زوهاوم حرسوا خفلتات بمنصار بحافشات ما ملا هزبنا بفتحاو تتقامت زخونلو نايداقم هنساتن حويتن تلمب قلتو فتقبراونا مقبار قال ناتو ثلاثة أبز حلفو وانات هزبنا بقوع قلقالوتن فتحن خيركب ببعلاون ودعون مخنياتات أبز خفاء أجمن قلقالوتن صامئ فتحن مصنحو نردائنا أبز مداي هزبنا لب بمعباي نزرعات تصورنتن تعقستن دما ننقدنا نزيب بمرداء أمداي زفرصتان دحنتن زرعايو أجمات أورا مريتن محدرا معدنن زرعزو لحدقنيا كونتات هزبنا الساتفنا ناب سرعات كاتو بمقبار أو سلوتنا وهوا قلقالوتن فتحاو تتقامنتن كالرقاقز أبرتعنا خمن نقالس نزنور أجمات فتحنا نحلوف بزكح حزن هزبنا خنقلقل قال ناتو أربعة بسنك جونوسايد زتحسي قطبانا كسا حزنا ونورنا يمملاس راحات بعتو أي تجمران بز مغنيات دما متان دخلناتنا وسخي خير بمهلاو هزبنا بفلاي دما أبتحتو وررتو زولو زتمزاولن ستسددن هزبنا مسز فتر زولو علماو كونتات لقست تكالاتن كقورو وصنحو وسن حاجز مقراصو سعيبو أبزبنا خالي توسخ صقمنا خونا يمصلو سلاز خونا دما قطواو حويت من رقاص نصباح زي بهالنا هلونا حتى خوينو يمص بمهلاو عم دنفع ما توزل على الربرب بمقبار عرسم رسكوسانا زو حسرحتن مسرحن عرسم التحقاز بمتن خارن بزلع على حرانا كم من الربار نرقاق عمشتا سممع بريتوريا وصيت كبر مسواتنتنا ايو اذا سممع نزتاوجلنا جنسايداو كوينات عقيتو ناب سلاماوي بوليتيكاون قالس زسغاغرنا سلازخونه بغبو نختغبرنا تقالسنا مسيناينا نتغباراونتو دما حزون تخونه توسخ مسواتي نخفللنا يكون امبر بسنكو وشتنا تفطيرو صنحه بهراو كحدات بوغن منግስት ኢትዮጵያን ተፈጻምነት ዝስምዕ ቁልጸኛ ዘይምዃን መደራደር ተአካላቱን ዕጥቅ ፍትሑ ካምባል ሓሊፎም እቲ ስምምዕ ፓኬጅ ንኽፍጸም ዘርእይዎ ድልውነት ውስን እዩ እዞም ጸገማት ተመጋጊቦም እቲ ስምምዕ ክሳዕ ሕዚ ብምሉእነት ኣይተተግበረን ብሰንኪ እዚ ድማ ኣብ መዕቆቡ ማእኸላት ስደትን ትሕቲ ወረርትን ዘሎ ህዝብና ኣደዳ ጥምየት ሕማምን ሞቱን ይኸውን ኣሎ እዚ ጸገም ክጻወሩ ኣብ ዘይኽእለሉ ብርኪ እውን በፂሑ ይርከብ حزون أبزي مدايز ترى مسرتاو بوليتيكاو ጸገም بمفتاح حق منقستا لاولاونا تግራይ بمسرس مع بريتوريا خملس ህዝብና حراخ ወፅን وحسنو تحلينا مربوتو تمليسو سرع ህይወቱ كمرح بوليتيكاو زته خجمر ገበን ጀኖሳይድ ኣብ ልዕሊ ህዝብና ዝፈጸሙ ኣካላት ተሓታትነት ክረጋገጽ መደባት ሕወትን ዳግም ህንጸትን ብዕልክ ጅመር ስምምዕ ፕሪቶሪያ ዘፈራረሙ ኣካላትን ማሕበረሰብ ዓለምን ኣፈጻጽማት ስምምዕ ክግምግሙ ጉቡእ ቃልሲ ክግበረሉን እናጸዋዕና ህልውና ህዝብና ንምውሓስን መሰል ዓርሰ ውሳነና ንምርግጋጽን ኩሉ መዳይ ሰላማውን ፖለቲካውን ቃልስና ከም እንሕይል ቃል ናኣቱ ሽድሽተ ውድብና ህወሓት ብህዝቢ ተፈጢሩ በብምዕራፍ ቃልሱ ህዝብ ወጊኑ በሐውና ተፈተነ በህዝብ ተሳሒሉ ኣብ ጉዕዞ ቃልሲ ዘጋጠመው ውሽጥን ግዳምን ፈተናታት ምስ ህዝቡ ኮይኑ እናበደኸ ን50 ዓመታት ኣብ ቃልሲ ዓወትን ጽናዓትን ዘለቀ ህዝባዊ ውድብ እዩ ስለዝኾነ ድማ ኣፍልጦ ውድብና ህወሓት ዝምልከት ኣብ ልቢ ህዝቢ ትግራይ ተኸቲሙ ዝሓደረን ብህዝቢ ትግራይ ዝውሰን ምዃኑን ንኣምን ኢና ይኹን እምበር ብሰንኪ ዘጋጠመና ጀኖሳይዳዊ ወራር
ሕጋዊ ሰውነት ውድብና ብመንግስቲ ኢትዮጵያ ተሰሪዙ ድሕሪ ምጽናሕ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ናብ ንቡር ንኽምለስ ዕልባ ዝረኸበ ጉዳይ ምዃኑ እናተፈለጠ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ብተደጋጋሚ ንስምዕነት ፕሪቶርያ ብዝፃረር ኣገባብ ናብ ተራ ቴክኒካዊ ጉዳይ ወሪዱ ውድብና ከም ብሓድሽ ንኽምዝገብ ንዘካየዶ ህዝባዊ ምኾተ ከም ዓማፂ ንኽቁፀርን ተደጋጋሚ ጸጥ ንኽገብር ምፍታኑ እናኾነና ሕዚ እውን ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ሕጋዊ ሰብነት ውድብና ናብ ንቡር ንኽምለስ ንጽውዕ። 7 ህዝቢ ትግራይ ብሰላቕ ቃልሱን መስዋዕቱን ካብ ዘረጋገፁ ሕገ መንግስታዊ መሰላት ሓደ ምኽባር ላዕላዊ ስልጣን ህዝቢ ምዃኑ ይፍለጥ። መግለፂ ድማ ብዝመረፆ መንግስቲ ክመሓደር ይኹን እምበር እዚ ከምዚ ዝበለ መሰረታዊ መሰል ተደፊኡ ብዘይመረፆ ግዛዊ ምሕዳር ክመሓደርን ተፈሪድዎ ኣሎ። ኣብ ልዕሊ እዚ ድማ ሕጋዊ ቤት ምኽሪ ክፈርስ ተገይሩ ሓደ ግዜ ኣመኻሪ ካውንስል ስዒቡ ድማ ግዜያዊ ቤት ምኽሪ ብዝብል ንሕገ መንግስታዊ ስልጣን ህዝቢ ዝጥሕስ ህዝብና ዘይተሳተፈሉ ገዚፍ ናይ ግልጽነት ጸገም ዘለዎ ገዛኢ ሓይሊ ኣብ ልዕሊ ህዝብና ክቕመጠሉ ተገይሩ እዩ። እዚ ድማ ፍጹም ጸረ ዲሞክራስን ጸረ ሕገ መንግስትን ብምዃኑ ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ እናረጋገጽና ካብ ግዜያዊ ምሕዳር ናብ ህዝቢ ብዝተመረፀ መንግስቲ ንምስግጋር ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ብማዕረ ዝወዳደርሉ ሰላማዊን ዲሞክራሲያውን ፍትሓውን መረፃ ንምክያድ ግዜያዊ ምሕዳር ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ነዚ ዘድሊ ብቑዕ ቅድመ ምድላው ክገብሩ ንጽውዕ። 8 ረብሓን ሓደጋን ህዝቢ ትግራይ ሓበራዊ ምዃኑ ናይ ርሑቕን ቀረባን ታሪኽና ዝተምሃርናዮ ሓቂ እዩ። ስለ ዝኾነ ድማ ሓድነት ህዝቢ ትግራይ ንምዝራግን ብገርህን ብጉርሕን ብግልፅን ብሕቡእን ዝሰርሑ ዘለዉ ኣካላት ኣደብ ክገብሩ እናፀዋዕና ንዝረኣዩ ዘለዉ ፀገማት ትርጉም ብምሃብ ብኣጋ ክእረሙ ክግበር ብሄራዊ ሓድነትን ክብርን ህዝብና ተዓቂቡ ክዘልቕ ግዜያዊ ምሕዳር ትግራይ ተናሕናሕቲ ውድባት ፖለቲካ ትግራይ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝነብር ህዝብናን ይግባእን ባህልቲ ኣካላትን ኣብ ምጥንኻር ውሕስ ህላዋና ዝኾነ ሓድነትና ብውነ ክሰርሑ ፃውዒትና እናቕረብና ኣብዚ መዳይ ካባና ዝፅበቕ ኩሉ ንምግባር ድልዋት ምዃንና ነረጋግፅ። 9 ካብቲ ገጢሙና ፀንሐ ውሽጣዊ ናይ ምብትታን ሓደጋ ብዝተወሰነ ተናጊፍና ናብዚ ሕዚ ንርከበሉ ብዓይነቱን ትሕዝቱን ዝተፈለየ መድረኽ ቃልሲ ንኽንበፅሕ ናይ ህዝብና ብፅሒት ወሳነ ብምዃኑ ንዝገበርካዮ ኩለ መዳይ ቃልሲና ንኣድና ዝለዓለ ምዃኑ ንኣዳና ዝለዓለ ምዃኑ እናረጋገፅና ብቐጻሊ እውን ኣብ መደባት ሕወትን ዳግም ህፀትን ትግራይ ምውሓስ ግዛእታዊ ሓድነትና ኣብ ምርጋፅ መሰል ዓርሰ ውሳነ ዝተወደበ ቃልስኻ ክትሕይል እናፀዋዕና ካባና ዝፅበቕ ኩሉ ዓይነት ዋጋ ንኽንከፍል ድልዋት ምዃንና ክነረጋግፅ ፀልካ ንፈቱ። 10 ዝኸበርካ ኣብ ውሽጥን ወፃእን ትነብር መላእ ህዝቢ ትግራይ ሰላ ተወዲብካ ዝመከትካ ኣብ ልዕልና ዝተፈነወ ናይ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ምምካት ዓለም ዘስደመመ ዲፕሎማስያዊ ፖለቲካውን ኢኮኖሚያውን ፀቕጥታት ክዓርፍ ጌርካ ኢኻ። ንስለ ትግራዋይን ትግራዋይነትን ተወዲብካ ዝተቓለስካ ጀኖሳይዳዊ ኩናት ተዓጊቱ ናብ ተነፃፃሪ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ክንሰጋገር ጌርካ ኢኻ። እንተኾነ ግና ሕዚ እውን መልክዕ ፖለቲካዊ ቃልሲ ተቐይሩ እምበር ዕላማና መሊኡ ኣይተዓወተን። ህዝብና ሓራይ ወፀን ላዕላዊ ግዝኣት ትግራይ ኣይተረጋገፀን። እቲ ካብ ጀኖሳይዳዊ ኩናት ዝተረፈ ህዝብና ብጥምየት ይሕንዘፍ ኣሎ። ኣብ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኮነ ኣብ ስደት ዘሎ ሓሰራ መከራ ይርአ ኣሎ። ሰኣን መድሓኒት ናውቲ ሕክምናን ኣደዳሞትን ስቃይን ይኸውን ኣሎ። ብሓፈሻ ናይ ህዝብና ኩለ መዳይ ፀገማት ሕዚ እውን ኣይተፈትሑን። ስለ ዝኾነ ድማ ባህጊ ትግራይን ህዝባን ብዝተማልአ መንገዲ ክሳብ ዝረጋገፅ ከም ልማድኩም ብዝተወደበ መንገዲ ቃልስኹም ክትሕይሉ እናፀዋዕና ውድብና ሕወሓት ማእኸል ስሕበት ፖለቲካውን ሰላማውን ቃልሶ ብምኽባር ላዕላውነት ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ምውፃእ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረበቱ ኣብ ምምላስ ማእኸል ገይሩ ክመርሕ ወሲኑ ክቃለስ እዩ። ብሄራዊ ሓድነትና ንምውሓስ ላዕላውነትና ውድብና ብምጥንኻር ንመድረኻዊ ተልእኹ ነብቅዕ ዘለኣለማዊ ክብሪ ንጀጋኑ ሰማዕታትና ላዕለወትን ማእኸለወትን ኣመራርሓ ሕወሓት 25 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት መቐለ። الشغل تقوم عليه